እዚኣቶም ጥራይ ዝባኖም ኮይኖም እእዳዎም ንድሕሪት ተኣሲሮም እትርእይዎም ዘለኹም ሰባት ስቂሎም ስሩዓት እስረኛታት ኣይኮኑን። ንዝሓለፉ 20 ዓመታት ንኤልሳልቫዶር ብፍርሒ ዝገዘኡን ንመንግስቲ ዘጨንቑ ዝነበሩን ንዜጋታታ ድማ ብግብረ ራዕዲ ዘሳቀዩ ዝነበሩ ተመስከረሎም ቀንጸልቲ ሰባት እዮም። ኣገዲዶም ዓመፅቲ ቀፂሉ እውን ናይ መደንዘዝ ሓሽ መዘዋወርትን ህንፃውንቲ እውን ከይተረፈ ናብ መስዋእቲ ዘቕርቡ ናይቲ ዕሙቕ መንፈስ ሰዓብቲ ሓደገኛ ጉጅለ ማፍያ እዮም። ካብ ኤልሳልቫዶር ሓሊፎም ኣብ ኣሜሪካ ኣብ ኤውሮጳን ቀፂሉ እውን ኣብ ላቲን ኣሜሪካ ብዙሓት ኣባላት ዝሓዙን ቅርንጫፋት ዘፍረዩ ልዑል ዝኾነ ናይ ሃብቲ ምንቅስቓስ ዘለዎም ናይዛ መሬት ሓደገኛታት ሰባት እዮም። እዚኦም እውን ናይ ባሮ 18 ናይ MS-13 ኣባላት ተባሂሎም ዝጽውዑ እዮም ነይሮም። መን ናይ ኣየናይ ጉጅለ ማፍያ ከም ዝኾነ ንምፍላጥ ዝኸብድ ኣይኮነን። ነናይ ባዕሉ መፍለይ ዝኾነ ውቃጦ ብግልፂ ኣብ ገጾም ዝረአዩ ነይሩ። እቲ ውቃጦ እውን ናይቲ ጉጅለ ማፍያ መፍለይ ጥራይ ዘይኮነስ ሹመቶም እውን ዝገልጽ እዩ ነይሩ። እዚኣቶም ኣብ ዘለውሉ ቦታ ኣይኮነን ዶ ሰላማዊ ዜጋ ዝተዓጠቐ ሓይሊ እውን ብሰላም ኣትዩ ክወፅእ ደይሕሰብ እዩ ነይሩ። መዓልታይ ደርብኻ እምበር እዚኣቶም እትርእይዎም ዘለኹም በቲ ኩርዓት ዝገብርዎ ዝነበሩ ናይ ገጾም ውቃጦ እናተሓፈሱ ናብዚ ቤት ማሕዩር ክኣትዉ ገይርዎም እዩ። ሕጂ ዝገልጸልኩም ዘለኹ ብዛዕባ እቲ ኣብ ላቲን ኣሜሪካ ትርከብ ኤልሳልቫዶር እዩ። እዚ ናይ ዓለምና ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ቤት ማሕቡስ እዩ። መፀውዒ ስሙ ድማ ሲኮቲ ዝበሃል ካብ ናይ ስፓኒሽ ቋንቋ እተወስደ ሕፅረተ ቃል እንትኾን ናብ ናሃትና እንትነምፅኦ ድማ ናይ ግብረ ራዕዲ ቤት ማሕቡስ ክበሃል ይኽእል እዩ። ካብ ናይ ኤልሳልቫዶር እታ ዋና ከተማ ሳን ሳልቫዶር ኣብ 40 ኪሎ ሜትር ርሕቐት እትርከብ ን40,000 እሱራት ክሕዝ ዝኽእል ከርቸሌ እዩ። እዚ ንናይ ሆሊውድ ደረስቲ ፊልም ኣቓልቦኦም ዝሰርቕ ብቕፅበት ዝኾነ ዓይነት ነገር ከጋጥመሉ ዝኽእል ኣዝዩ መፍርሒ ቤት ማእሰርቲ እዩ። ብዘይገለ ሓንቲ ነዃል ይኹን ቀዳድ ቀፂሉ እውን ተበስሐ ናይ መንደቕ መውፅኢ ዋላ ተዘይሃለዎ እዚኣቶም ሰባት ግን ኢዶም ነዊሕ እዩ እሞ ብገለ ወፂኦም ናይ ዓወቶም ብስራት ክዛረቡ ይኹን ናብቲ ናይ ህዝቢ ጭቆና ክምለሱ ይኽእሉ እዮም ተባሂሉ ስለ እተሓስበ እቶም ዝሕልውዎም ፖላይስ እውን ከይተረፈ ንናይ ቤተሰቦም ድሕንነት ክበሃል ብማስክ ተኸወሉ እዮም ነይሮም። ኣብዚ ብምንታይ እንታይ ክፍጠር ከም ዝኽእል ክፈልጡ ዝኽእሉ እዚኣቶም ትርእይዎም ዘለኹም ናይቲ ማፍያ መራሕትን ኣብ ደገ ብዘለው ናይ ኣባላቶም ተቆጻጸርትን ጥራዮም ነይሮም። መንግስቲ ክንዲ ትዝከኣሉ ዓቕሙ እናገበረ እዩ ዝርከብ። ብጫፍ ብልሕስ ሰልጠኑ ፖላይስን ንካልኢት እውን እንተኾነ ኣዒንቶም ካብኣቶም ከየልገሱ ዝሕልው ፖላይስ ተመዲብሎም እዩ። ንካሜራታቶም ኣርሓቕ ኣቕርብ እናበሉ ናይቲ ቤት ማእሰርቲ ሕድሕድ ኩርናዓት ብትብዓት ዝሕልው ኣብ ክፍሎም ኮይኖም ን24 ሰዓታት ዝሕልው ከይተረፈ ተመዲብሎም እዩ። ካብቶም ሓለውቲ ብተወሳኺ እውን እንተኾነ ናይቲ ሃገር ምክልኻል ሓይሊ እውን ኣብ 7 ዙር ተሓንቢብዋ ን24 ሰዓት ኣብ ተጠንቀቕ እዩ ዝርከብ። ስዒቡ እውን ኣብ 11 ኪሎ ሜትር ርሕቕ ኢሎም ኣብ ተጠንቀቕ ዝርከቡ ብዙሓት ናይ ሃገር ሓይሊ ይርከብዎም እዮም። እቲ ናይ ፍተሻ ስርዓት ዝጅምረሉ ካብቲ ቤት ማእሰርቲ ኣብ 3 ኪሎ ሜትር ርሕቐት ኣብ ዝርከብ ቦታ እዩ ነይሩ። ብፈለማ እውን ካብ መንግስቲ ፍሉይ ፍቓድ ተዋህቦ ተዘይኮይኑ ወላ ሓደ ሰብ እውን ናብዚ ቦታ ክንቀሳቐስ ኣይክእልን። ናይ ዓለም ለኸ ሚድያ እውን ከይተረፈ ኣብ ዝመፅሉ ሰዓት ናብኡ ንኽቐርቡ 3 ኪሎ ሜትር ኣብ ዝተረፎም ቁልፎም ፈቲሖም ብጥብቂ ን7 ግዜ ዝፍተሹ እንትኾኑ 2 ሜትር ኣብ ዝተፀግዕሉ ግዜ ድማ ሞባይሎም ኔትወርክ ክዓፅዮም ዝገብርዎ። ኣብቲ ቤት ማሕዩር ዝርከቡ ዓመፅቲ ከም ገለ ገይሮም ቴሌፎን ክሕዙ እኳ እንተኽኣሉ ንኽድውሉ ከም ዘይክእሉ ተገይሩ ተዓፅዩ። ብሓፂሩ ኣብ መሬት ተጓዓዝቲ ኣብ ሰማይ ነፈርቲ ቀፂሉ እውን ሰብ ስራሕ ይኹን ወዲ ሰብ ካብቲ ቤት ማሕዩር ኣብ 3 ኪሎ ሜትር ርሕቐት ክቐርባ ኣይፍቀድን። እቶም እሱራት ምስ ተፈርደሎም ንሓንሳብ እንተኾነ ናብ ሲኮት እግሮም ተረጊፁ ቤተሰብ ይኹን ዘመድ ክበፅሖም ስለ ዘይፍቀድ ካብቶም ብመንግስቲ ፍቓድ ዝረኸቡ ናይ ዓለም ለኸ ሚድያ ወፃእ ዋላ ሓደ ሰብ ሳልቫዶራዊ ብዓይኒ ዝረኣዩ የለን። ካብ ደገ ዝኣተወ ሓድሽ እሱር ተጻሓፈ መልእኽቲ ኣብ ኣፉ ውሒጡ ብምሓዝ ናብ ውሽጢ ንኸይኣቱ ብኸምዚ ኤክስሬይ ተገይሩ እዩ ዝሓልፍ። እቶም እሱራት ዝበልዕዎ መግቢ ዝዳለወሉ ካብ ካልእ ናይ ቤት ማሕቡስ ቅፅዓት ዝመፁ ካብቲ ቤት ማእሰርቲ ፈፂሞም ብዘይወፁ እሙናት መገልገልቲ ሰባት እዩ ነይሩ። እቶም እሱራት ዝበልዕሉ ቦታ ዝበሃል እውን የለን። ኣብኡ ኣብ ተተኣስሩሉ ገዛ ኮይኖም ንክበልዑ ዝግበሩ። እቲ መግቦም ምስ በፅሐ ፖላይስ ኣምፅኦም ኣብቲ ጥቓ መእተዊ ማዕፆ ይገብሩሎም። ኩሎም መፅኦም ክሕዝዋ ኣይፍቀድን። 2 እሱራት መፅኦም በብሓደ ንክህቡ እዩ ዝግበር። ብኩሉ ኣንፈት ኣብ ዓይኒ ፖሊስን ካሜራን ስለ ዝኾኑ ሓደ ሰብ 2 ቢያት ከልዕል ኣይክእልን። እዚኣቶም እሱራት ካብቲ ክላሶም ዝወፁ ኣብ መዓልቲ ን30 ደቂቕ ጥራይ እንትኾን
نسوون أبت فيت نفيت كلاسهم أبزر كم متحلالفي ناي سبورت من قصاص نمقبارن حدش نزام لخو سرعة هيمونة مزمارن تراي نيرو كم زيلون كلون تغانا أسر أقرن إيدن كي تأسره ولا حدا سقمي كنك أساس زفك أداينا برن إزيوم تريوم زلهم أو حدوان بهوت الدلالة يزنبرو حدا وجلنا بتحدا وجلنا كخيد بفتم بقعت زي نبرم أبز حججن أو حدا كلاس حوسوسي لهم نسامانيا نحدا ريوم زركبو زدك سلو كولا ميرا بالتسرحة أبدر براب عراتي نيرو زخدنو وكبرت يخون كبر اللي تطون يبلومن زبل علون زحت زبلون قصيلون زت صراريلو أبا أبتاك فلتراي نيرو أبزي نايتفترو برهان يلن كوين نجن لتشي نكاليتو نايتتفئن برهانن ጸልማትን رسيع مويام ناب دقوتي خاص حيمراي فتيم كاي يحسبن ناي ايدي خناي من دق ساعتون اي نبرن نبولايس كتعللهم فتيم كاتخل كلايو سلازي دما افت بيت مأسرتي نخندينا زاكل ورحي قنا كم زحلفو كفلطا يكلون ابز بيت مأسرتون مسكال اسور يخون مس بوليس صقام كفطري الكام حساب ناب زخف كلاس كتوسد يصبيكا فتيمو كاب تفطرو يخون كاب سب سرح نايل تشغلغالوت اب زيبلو صبيب كفل وشتي نشتي اب زخوانت ناي سمين تعرات نبحت نخصر يزقدد ازي نمعلتات ويون ورا حتى زخون يكونن ابز بيت محافظ زركبو اسرات كلهم اتتوحت نعسر عامت اتلعل لما نحدش عامت نخصرو تبين لهم يوم نازك تسمعون كلهم سبقونا ويون بقبق تكونوا تخوليهم اتزفتصمو ناي غبن تغبار تسمعو كن اتحزين تاخم طفيو بقلطف كاب تقوم نخطرحو زغبركم مبزحتهم اسرات كابتم زقتلوهم سوات بزحت العله كندي سب كم زقتلون بقطرا يفلطومن اغديدهم زعمص ونوالد بچكان اكالم كغدل زغبروهم سلامايان سوات طوار زيبلهم نكترفو زغبروهم اركتوت بزي ولدن كعابي زغبروهم هصاونتن ملكعي نبرومن السالفادور أما أخلاقيت أمريكا تركب نشد شميلين زيجا منبريت سخانت نشتي هاجريا نزحلفوا 10 عامات ببع عامتو كافشد ششحن لعل سلام عن زيجا بقف عزق تلولا نايدم هاجريا نيرا منجستي نت سلطانو حزومبر بناي بارو إيتين جوجلن إم إسترتيناو زبالو حرقنياتات جوجل مافيا إيديا نيرا اتوم زيجاتات أبيد نحسيا زي بلومن لمنجستون زي جزون قصيرون نهصاون تكاي ترفه نسيتنا وسرعت مسواتي ابز قبرو ني حدغنيا غجله ايدوشتيوم نيرم اتخوناتات تجمره بناي اوروبا قصاصرا او 19 سمنتات ينيرو السالفادور كاو 1979 كسب 1992 بنين النبعلون كينات نعمتات سلام كتركب زي كالت هاجر يانيرا بخمس مغنياتون مبزحتيوم زغا هاجروم قديفوم نابي امريكا تسديدوم يوم اتا غندم عقبيتومون نيغاشا تقبلتا بزخونت لوس انجلس ينيرو اب لوس انجلس جن هيوت ايدا زرقي حي تقبلتومن بفلايون اب لعل مناسي السالفادوراوين كابتوم زي غابز وصح مغللتي ناي قانقا صقامن بناي سرح سنت مغنيات بحتاونتي سمعهم نيرو قصيلون كلهم ناو حدا بمأكاب درف مسرحن حدا عيت قد خدان وخدانن كغبرو جمرو مناسي سلازخونو دما غنزب كداليون كلو قاس بقاس حاشش كزاور جمرو زغن حدا صقم حيزلو ممص اقديمهم نيلوس انجلس نحش عداغا تقطاطيرهم وزنبرو تدراجو ناي مكسيكو مافياتات نيل سالفادور مناسي حاشش كيشوطو يغبروهم ابز ساعات ازيوم مناسي حدا مفتاح يحاسبو ناي مكسيكو مناسي كمكت زخل ناي بعلم زخونه ناي مافيا غجله مهناص ينيرو إيرون حاشش ابز شيطلو ابلوس انجلس غدنا 18 تابز بحال حدش ناي مافيا غجله هانصو اتو غجله حنساب مارا 18 حنسابون بارو 18 تبهاله كصواع جمره ناي بارو 18 ابالات نابزحم سمصوغن امنغوم زي مسممع كفطر جمره ابز ساعات كم ناي بارو 18 زخدعو مناسي ناي بعلم حدش ناي غجله ما في هانصو مارا سالباتوچا ويون ام 13 كبرو سيم مويم ام 13 اب حتر غزوشتي نخلم ناي غجله ما في ابالات زقنولو مفرحين لوس انجلسون بحنت غرا تطو زبلوا حيال ناي ما في غجله يخون اتم ابالاتو مس بزحو كابلوس انجلس ناب كالوتنا امريكا غزاتات كسفحفحو جمرو اتو غجله نتوم نا امريكا نبرتي مسغ كخون مس جمره نا امريكا منغستي نتوم ابالاتنا علشه كحس جمره اتم مبزحتيوم يسرو اتم الترف حدغنيا نتما في ابالات ناب إل سالفادور ديبورت يغبرو كمزو كخونن كلو نا امريكا منغستي اتم سبات ني حدغنيا ما في غجله ابالات مخانمون نا سالفادور منغستي ايفلت انيرو
ብዛዕባ ናይዚኦም ሰባት ወላ ሓንቲ ኣፍልጦ ዘይነበረው ናይ ሳልቫዶር መንግስቲ ነዚኦም ማፍያታት ተቐቢሉ ምስቶም ሰላማውያን ዜጋ ሓዋዊስዎም እዩ። እዚ ነቶም ናይ ማፍያ ጉጅለ ኣባላት ጽቡቕ ዕድል እዩ ገይሩሎም። ኣብቲ ዓዲ ዝነበረ መንእሰይ እናመልመሉ ናብቲ ጉጅለኦም ክሓውስዎ ጀመሩ። ኣብ ኤል ሳልቫዶር ናይ ባዕሎም ግዝኣት ድማ ይሃንጹ። ካብ ሳልቫዶር እውን ሓሊፎም ኣብ ኣሜሪካ፣ ኣብ ኢሮፓን ኣብ ጎረባብቲ ሃገራት ከይተረፈ ቅርንጫፋት ይኸፍቱ። በዚ ምኽንያት እውን ዓለም ለኸ ናይ ማፍያ ጉጅለ ንክኾኑ ገይርዎም እዩ። ንኤል ሳልቫዶር ብሓንቲ እግራ ጠጠው የብልዋ። መንግስቲ ኣብኣቶም ንዘብፅሖ ስጉምቲ ካብኡ እውን ብዕፅፊ ክመልሱሉ ጀመሩ። ኣባላቶም ኣብ ተኣስሩሉ ሰዓት ንሳቶም ድማ ኣብ ንጹሃን ዜጋ ስጉምቲ ክወስዱ ቀጸሉ። ኤል ሳልቫዶር ካብ ቁፅጥር መንግስቲ ትወፃሉ ኣብ ዝነበረት ግዜ ካብታ ዋና ከተማ ሳን ሳልቫዶር ኣብ 12 ኪሎ ሜትር ርሕቐት ኑኤቮ ስኮትላንድ ኣብ እትበሃል 7,000 ነበርቲ ጥራይ ኣብ ዝርከቡላ ንእሽተይ ኣብ ዝኾነት ናይ ገጠር ቦታ ውሽጢ ካብ ናይ ፊልስጤም ስደተኛታት ቤተሰብ ተረኽበ ሓደ ወዲ 31 ዓመት መንእሰይ ክሕጉሰኩም የምሮፅን እናበለ ክሰብኽ ጀመረ። እታ ገጠር ንእሽተይን እዚ መንእሰይ እውን ወላ ሓንቲ ናይ ፖለቲካ ፍልጦ ዘይብሉን ብምንባሩ ዝኾነ ዓይነት ኣቓልቦ ኣይተዋህቦን ነይሩ። እዚ ብዘይ ገለ ሓንቲ ልምዲ ምረፁን እናበለ ንህዝቢ ብጨቕጫቕ ዘብዝሕ መንእሰይ ኣብ 7 ዓመታት ውሽጢ ጥራይ ናይቲ ሃገር ፕሬዚደንት ንምዃን ይበቅዕ። ካብ 1997 ኣትሒዙ ኣብ ናይ ባዕላ ኩናትን ብናይ እዚኦም ሓደገኛታት ጉጅለ ወፃኢ በፅሓ ዝነበረ ኤል ሳልቫዶር እዚ ክመርሐና ኢሉ ዝሓሰበ ነቢያት ይኹን ዝጠንቆለ ጠንቋሉ እውን ኣይነበረን። ኣብቲ ሃገር ዘጓነፈ ሓቂ ግን እዚ እዩ ነይሩ። እቲ ኣብቶም ናይ 7,000 ዜጋታት ከንቲባ ንምዃን ይልምን ዝነበረ ሰብ ድሕሪ 7 ዓመታት ንድሓር ብናይ ኤውሮፓ ኣቆጻጽራ ኣብ 2019 ናይ ኤል ሳልቫዶር ፕሬዚደንት ብምዃን ይምረጽ። እዚ ወዲ 37 ዓመት መንእሰይ ስልጣን ክሳብ ዝሕዝ ግዜ ኣብ ኤል ሳልቫዶር በብመዓልቱ 18 ሰባት ብዓመት ክሳብ 6,000 ንጹሃት ዜጋ ብግፍዒ ዝቕንጸሉላ ናይ ደም ሃገር እያ ነይራ። ድሕሪ 5 ዓመት ኣብዚ ሕጂ ሰዓት ግን ካብ ዩናይትድ ስቴትስ ኦፍ ኣሜሪካን ካብ ካናዳ እውን ዝሓሸት ኮይና ኣብ ሰሜን ይኹን ደቡብ ኣሜሪካ ሃገራት እታ ናይ ሰላም ሃገር ክትከውን ኪኢላ እያ። እዚ መንእሰይ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ኣብ 4 ዓመታት ጥራይ ንመንግስቲ ክግልብጥ ዝኽእል ዓቕሚ ዝነበሮም ናይ ሳልቫዶር ማፍያታት ክፈርሱ ብምግባር ን75,000 ናይቲ ማፍያ ኣባላት ድማ ናብ ካርቸለ ክኣትዉ ገይርዎም እዩ። ስሙ ናይ ቡኬሌ ዝበሃል ስዒቡ ድማ ካብ ፍልስጤም ዝተሰደዱ ቤተሰብ ተረኽበ መንእሰይ እዩ። ኣብ ኤል ሳልቫዶር 100,000 ዝግመቱ ናይ ፍልስጤም ዓለት ዘለዎም ኤል ሳልቫዶራውያን ይርከቡ እዮም። ፍልስጤማውያን ናብ ኤል ሳልቫዶር ክኣትዉ ጀመሩ ቅድሚ እቲ ቀዳማይ ናይ ዓለም ኩናት እዩ ነይሩ። ኣብ ኤል ሳልቫዶር ቱርኮስ ብዝብል ፍሉይ ስም እዮም ዝጽውዑ። ናብ ኤል ሳልቫዶር እንትመፁ እውን ኣብ ኦቶማን ቱርክ መግዛእቲ ውሽጢ ስለ ዝነበሩ ተዋህቦም ስም እዩ። ኣብዚ ሕጂ ኣብ መላእ ሳልቫዶር ዋላታት ተንቀሳቒስኩም ዓበይቲ ናይቲ ሃገር ትካላት ከፊቶም ናይ መሪሕነት ስልጣን ዝረኸቡ ፍልስጤማውያን ኤል ሳልቫዶር ኮይኖም እዮም። ካብዚኣቶም ሰባት መንጎ ድማ ኣርማንዶ ቡኬሌ እቲ ሓደ እዩ። ወዶም ናይ ቡኬሌ ኣብ 18 ዕድሚኡ ጀመሩ ናይ ዩኒቨርሲቲ ናይ ሕጊ ምሁሩ ኣቋሪጹ ናይ ባዕሉ ናይ ኣድቨርት ትካል ከፊቱ ክሰርሕ ጅምር። ቡኬሌ ነቲ ናይ ኣድቨርት ትካል ሓድሽ ኣይነበረን። ኣቦኡ ኣርማንዶ ቡኬሌ ናይ ህዝቢ ረኽቢ ትካል ነይርዎም እዩ። ወዶም እውን ኣብ ኤል ሳልቫዶር እቲ ዋና ተጸራሒ ዝኾነ ናይ ኤፍኤምኤልኤን ፓርቲ ናይ ምርጫ ምልዕዓል ብኮንትራት ወሲዱ ይሰርሕ ነበረ። ኣብ 2012 ግን ንባዕሉ ናብቲ ፓርቲ ብምንጽምባር ናይታ ንእሽተይ ግዝኣት ከንቲባ ኸውን። ኣብኡ እውን ንምሁሮ ተጸገሙ ህፃውንቲ እናምሃረን ገዛ ዘይብሎም ኣረጋውያን እውን ገዛ እናሃነፀን ክህቦም ጀመረ። ን24 ሰዓታት ግልጋሎት ዝህቡ ናይ መንግስቲ ክሊኒካት እውን ከፊቱ እዩ። ኣብ መዓልቲ ን3 ሰዓት ጥራይ ማይ ይረኽቡ ዝነበሩ ናይታ ከተማ ነበርቲ ን24 ሰዓት ናይ ማይ ተጠቀምቲ ገይርዎም እዩ። እዚ ኩሉ ክገብር እንከሎ እዚ ከንቲባ መንግስቲ ካብ ዝሃቦ መሃያ ጥር ትብል ሕርካም እውን እንተኾነት ናብ ጅቡኡ ኣየእቱን ነይሩ። መሃይኡ ወሲኹ ካብ ሓገዝ ወሃብቲ ትካላት እውን እናለመነም ዘምጽኦ ገንዘብ ናይታ ከተማ ነበርቲ ህይወት ንምቕያር ልምዓት እውን ንምህናፅ ተጠቂሙሉ እዩ። እዛ ከተማ ሙሉእ ንሙሉእ ካብ ገበን ነፃ ትኸውን። እቲ ወረ ኣብታ ዋና ከተማ ይስማዕ። ቀፂሉ እውን ሚድያታት ንስሙና ልዕሉ ከመጉስዎ ጀመሩ። ናይታ ከተማ ነበርቲ እውን ነቲ መንእሰይ በዓል ስልጣን ኣዝዮም ክፈትዎ ቀጸሉ። እዚ ዓወታቱ ካብ 2025 ኣብታ ዋና ከተማ ሳን ሳልቫዶር ከንቲባ ኮይኑ ንኽምረፅ ዓብ ብፅሒት ገይሩሉ እዩ። ናይ ቡኬሌ እቲ ቀንዲ ዓላማ ግን ከንቲባ ንምዃን ኣይነበረን። ንኤፍኤምኤልኤን ወኪሉ ኣብ 2019 ኣብ ዝካየድ ኣብቲ ናይ ሃገር ምርጫ ከም ፕሬዚደንትነት ከም ዝወዳደር ኣፍሊጡ እዩ። ኮይኑ እውን ናብቲ መረፃ እናተዳለወ እንከሎ ካብቲ ፓርቲ ብሰንበዲ መርድእ በፅሖ።
إزمن إسي كنتيبا نابتناي بريزيدنت موددار تريفو كابتناي بارت أبالنت يسوقوه بقدمون أي فتوون نيرم نتتنبرا ناي بوليتيكا سرعت زي خطل نناولكو هبوبنا تسرح بمبال جمجيبهم يسوقوه أبي إلسالفادور دما كاب 1989 جميرو نتا هاجر زمرح بوليتيكانياتات كاب أرينا ويدما كاب إفيميلين زمرتو يوم نيرم ناي إفيميلين أبالنا التاريف مالت بريزيدنت كخونا يكلن كم مالتيو اتمرجع نقربيو بقلطف ناي بعلو حدش بارت مسريتو ناي مرجع بورد يخيد اتمرجع بورد جن نت بارتخ أي مزقوبون قبل بترأيدو ماليسويو سيعبو دما اترفو حد من مالت تراي نيرو أبي إلسالفادور بزح تقبالنا زينبرو جراند أليانس فور ناشنال يونيتي بحتر تقال GNA ناتبهاله أبز زوع بارت تزنبيرو أم مرجع مستافي نيرو وعلو ونيو أبتناي مرجع قصقصها ساعات GNA نسالة عامتات بمرجع قنعو زي فلت بمنبارون سيعيو دما اتنبار بوليتيكاو من قصقص زي تردان زي بسال المنسي آتيو كبلو وقسم مهم اتم نباراتناي بوليتيكا سرعات براديو خن بتيفي ناي مرجع قصقصها مقبارن كاللو زمن اسيقن أبوي ترخبن نهاتو ناي قصقصها مدرخات بتم ناي قرن بوليتيكانياتات زي تلامدون تويترن فيسبوكن يوم نيرم عالم بزلمدو ناي بوليتيكا مسمر زي قعاز ناي بريزيدنت كم زوده درسب بروتوكول حليو بادلاغيرو وحلو تتعجبو اب ناي راديو خون اب ناي تيفي مقت زي ركب زخانه كابلو ملوصع عين التولداري نيرو بوكيلي كندينا يزاكل اب عين حزب وشتكاتو كم دخاله اتم تطارت بارتي كردوم زخاله ازدي دونغو نيرو اتمرجع توديو وزيد دما اتناي مرجع بورد ناي مزقب سليدا كم زبل حيزوات كابتن نبار ناي أرينا بارتي وغو مارتينيز 14.1 كام ميتن تخون ناي إفيميلين حري كارلوس كاليج 31.7 كام ميتن اتود 37 عامت ناي بوكيلي دما 53.1 كام ميتي يمزو إلوون اتم تطارت بارتي زنعقوه من اسي بريزيدنت كويننا بيت منغستي أتو إزمن اسين تسرح عرفت يبلون ناي فرح عينت جنك يبلون بخمسة تبعاتو أب 4 عامت وش تدراي ناي عالمنا أتحدى جنيا ناي ما فيها وجل أبلا تطفيو نهاجرو سلام هيبو وايو اتعاوتاتو كابتوم هزب تفتاونتن قتلون ناي عالم كبر تشلا من غيرو وايو أبز حجي أما اللي عالم تبتينهم زركبو سالفادوراويان أب هاجرهم بالتاريخ وسلام مغنيات تمليسهم نف هاجرهم كخدو جميرهم يوم أبز زلنالو إسراء إسان 4 عامة مرات أبلكاتي ورحي بالتجبر مرجع تماريس التودادر بوكيلي سمايان حموشان كاميت دمز بالمركب نتم تصاهرت بارت كل موضوعه نتناي بريزيدنت نسلطانو نمبل كالاي غزي كقصلو كيلويو بوكيلي ناي مقدي ناي مهرون ناي تعنا مسرتاو لمعات بمسفحفاح أبتا هاجر رؤي لو تكمزقب كيلويو توريست كيدو ما زي فلتو زي سالفادور أبز حجي أما أخل أمريكا بزركب ناي توريست بتصحتي اتحنتق تكون غير وايو أبي إسراء سنة حدن نبيتكوين ناي عالم لخنا إيكونومي عداقا أم مقبارون ناي إلسالفادور أو عالمنا أتقدامي تكتكون عبقدا نيرويو إذا كلون تفدر ناي عالمنا ناي سباو مسل تحلقتي نازبلو معراباوان أب أسورات ناي سباو مسل تحسات ناتفت سمايو كبلو أو مبالو ماي ترفن ناي بوكيليغن كمز كبل أو لعلم معراباوان كباجو يسمع هو قمنانياتاتون سباتيوم إلوون ناي سباو مسل اللوم كوينغن نأوالد أقديدهم كابز عمزو نهزاون تون كابز جاويو نسلاماوان سبات كابز قتلو قمنانياتاتن كاب سلاماو زيغان أقدمنا نيمن مسل نخبري تحتو زياتهم قمنانياتات كجلة نهاجرنا نحمسو مجلس زوزات هاجر يلان زيغاتاتنا نتقتلو بزعواني سوا مسل تحسات زي العالم منقستي خل ميدياون أي رأنان لومي نقبر ترى عدم سأسرنا أب هاجرنا سلام سفترنا جن نيسوا مسل تتابقت كوينا مزيم أي تحسبو أنحنا نهاجرنا كامني عالم آزيا مخفيت قدام النت نامني عالم سلاماوي هاجر أبزحنا ياينا حجي بزعوانا هاتكم حسبو مخنياتون أبز حجي كاب إلسالفادور نلعلي سلاماوان سبات تقتلو لهاجر أمريكا سلازخونتيو بيتسابكا زلكم ريتو أو كومنت بوتا قدفلي ناو تشانل حدش تزخونكم دما سبسكرايب بمقبار وعين حدش تخونا زانتا كيم لتاكم دما نايك أجر ملكة متواقعي ترسعو نيلو ما عن تحستوي أبز فتزم